سنڌ جي مختلف شهرن ۾ تيز هوا سان برسات ۽ ميٽي جو طوفان ڇٽڪرڻ سبب نينگر فوت، ٻه ڄڻا زخمي، بجلي بند، نئون ڪوٽ، ٻٻل، ٽنڊي آدم، شيخ ڀرڪيو ۽ ٽنڊي ڄام ۾ تيز هوا سان وسڪاري بعد گرمي جو زور ٽٽي ويو، ڪوٽ جي سائيٽ واري علائقي ۾ برسات دوران گهر جي ڇت ڪري پئي، نينگر امان الله جٽ ڍير هيٺان دٻجي فوت، سندس ماء ۽ ڏاڏو زخمي، ڪنب ۽ بوزدار وڏا ۾ ميٽي جي طوفان سبب ڇتن تان سولر پليٽون ۽ سائن بورڊ ڪري پيا. سنڌ ۾ سنڌي ٻولي ڳالهائيندڙن جو انگ 1.46% گهٽجي ويو. ڊجيٽل آدمشماري 2023 جي انگن اکرن ۾ سنڌ ۾ سنڌي ٻولي ڳالهائيندڙن جو انگ 60.14% ظاهر ڪيو ويو. سنڌ ۾ اردو ڳالهائيندڙ 22.23%، بلوچي ڳالهائيندڙ 2.17% ۽ ٻيون ٻوليون ڳالهائيندڙ 15.83% آهن. سنڌ جي ڪل آبادي 5 ڪروڙ 56 لک 90 هزار آهي. 2017 جي آدمشماري موجب سنڌ ۾ سنڌي ٻولي ڳالهائيندڙن جو انگ 61.60% آهي. مخصوص سيٽن بابت سپريم ڪورٽ جي فيصلي تي عمل ڪجي يا نه اليڪشن ڪميشن جي اجلاس ۾ اتفاق نه ٿي سگهيو. اڄ ٻيهر اجلاس ٿيندو. Chief election commissioner Sikandar Sultan Raja جي صدارت هيٺ رٿيل اجلاس ۾ مخصوص سيٽن بابت فيصلي تي غور ڪيو ويندو. سپريم ڪورٽ ۾ ايڊهاڪ ججن جي مقرري بابت جوڊيشل ڪميشن جو اجلاس ٿي رهيو آهي. جوڊيشل ڪميشن جو اجلاس چيف جسٽس قاضي فائز عيسيٰ جي صدارت هيٺ ٿيندو. پاڪستان ۾ صحافين کي تحفظ حاصل هجڻ گهرجي، انهن کي پنهنجو ڪم ڪرڻ جي اجازت هجڻ کپي، آمريڪا، پاڪستان يا غزه جي پٽي هجي، صحافين کي تحفظ فراهم ڪرڻ جي ضرورت آهي، آمريڪي پرڏيهي کاتي جي نائب ترجمان ويدانت پٽيل جو پاڪستان ۾ صحافين جي قتل تي ردعمل. آمريڪا جي اڳوڻي صدر ڊونلڊ ٽرمپ صدارتي اميدوار طور نامزدگي قبول ڪري ڇڏي. سندس چوڻ آهي ته هو اميد جي پيغام سان سڀني جي اڳيان بيٺل آهي، آمريڪي سماج مان ورهاست کي ختم ڪرڻو پوندو، سندس فتح سموري آمريڪا لاء هوندي، گڏجي ترقي ۽ آزادي جي نئين دور جي شروعات ڪندا. ۽ Women Asia cup cricket tournament اڄ کان شروع ٿيندي، افتتاحي ميچ ۾ پاڪستان ۽ ڀارت جو مقابلو ٿيندو، نيپال جي ٽيم جو فوٽو سيشن، رقص ڪري خوشي جو اظهار. هي ڪوئي هوندا.